السلام علیکم، گلیں چاروکاں ہر جاگہ ءَ وش سلامت بات ئے۔ ماشاءاللہ مئے برات ایں کہ معذور یکیں پادا، چی یکیں پاد شر نہ ایں، ماشاءاللہ گاڑی چلائینی بارڈر ءَ روت کہ۔ تئی پاد چی تا؟ ما ایکسیڈنٹ بیتگاں۔ کجا چے؟ موٹر سائیکل سر کپتگاں۔ موٹر سائیکل کپتے گڑا؟ چون؟ ہمش ریش بو، پدا ہمش گڈے۔ اچھا، گڈے نا؟ جی ہاں۔ گڑا نوں چو درد مرد چیز نہ کن، برابر ہے۔ الحمدللہ، الحمدللہ، شکر ہے، درد مرد۔ تو بارڈر ءَ روئے کائے؟ جی ہاں، بارڈر ءَ کاراں۔ اچھا، گاڑی وتی گے؟ جی ہاں، وتی گے۔ ماشاءاللہ، زبردست۔ برتے گاڑی چون چلائینے، مثلا یکیں پادا؟ اے گاڑی ہما ٹیما چہ ما کسانی ءَ چہ ما شوق بیتا گاڑی چلانے کا۔ ہاں۔ پدا پاد کہ منی شوق، پدا ہم شما کارا لگے۔ الحمدللہ، فرسٹ کلاس چلانے کا، اللہ شکر۔ برے تو کمر پیش دار۔ بس ہو گیا۔ برے تو اسٹارٹ کیا تو چون کو کجا وڑا اسٹارٹ کرے۔ ماشاءاللہ، بچا محنت بلائیں چیزے۔ انسان اسٹارٹ کو ادا کلچ ءَ گراں۔ ہاں۔ کلچ ءَ را گے، پدا ما گیرا را مان کئی۔ ہاں۔ پدا کم دست سر حرکت دئی۔ دست سر حرکت کو پدا یک پاد سر سائیں ریس، کلچ، بریک سجائیں۔ یک پاد سر۔ اگر دست سر چو کم ہو گرے، ہاں؟ حرکت ٹیم کم دست سر ریس سر گریں گاڑی حرکت کو پدا ہم یک پاد سر موڑا۔ پدا یک نشے ریس دارے، دارے یلہ کنے بریک ءَ۔ جی ہاں، جی ہاں، سجیں یک پاد سر پدا مر۔ سک دیر کار تک 12، 13 سال بھی جالگی بارڈر، ہرچ بارڈر ہم کار کتگاں۔ ماشاءاللہ، زبردست، زبردست۔ محنت بکن، اللہ کامیاب کن۔ چہ چیزا تو کمو ہما چیزا کنے نا، اللہ تعالی مردم ءَ کمک بھی گو نا۔ محنت کنے، وتی غریبی کنے۔ اللہ شکر محتاج، اللہ کسر کسی مکن۔ سلامت بات ئے، باز باز یعنی زبردست ما اے چیز ترا دی کہ تو مثلا معذوری گاڑی چلائینے بارڈر ءَ روئے، اے بلائیں خوشی گپ، انشاءاللہ محنت بکن، اللہ ترا کامیاب کن۔